أرسل زينة أب تجري أب مونغو كل تحوات جبر زلوا جونتي تأتو كبل قدوس سينودوس أرثوذكس وهادو بيت كريستيانة تجري تصويعة أب زي فتحوا تمن واقع محباء شغطات زي توافروا نقادو حقاو سقمتي توسيدو كاب وطايم أمريكا نتايوان أب تقربوا ماتوارا تتنقا تقبر تشاينا أتحساسبا سلام تعنا بلي كمي تمسيز خبركم تملكتنا كاب تلفزيون تجراي ساعات حدا زبلنا يوم زيناتات كاب استوديو تلفزيون تجراي بقعد تحيزنا لكم قريبنا لنا زينات هالساعتنا مرحنا أنا ديم كحسين مدام الكت قاعد معلم صاي حقوس حابينكم كنت نحنا حصر زيناتات تزعلت مسارحتنا لوام قبل خيدان دحز حصر مسجاجري تقربنا أي تاتينا كنبلس يغني لي أدم سلام تعنا هبلي كم يتنحكم خبركم تملكتنا نزعلت زيد مرصنا يوم استفلا لي حصر زينات حيزنا قريبنا لنا مسانا صنحو أب تجراي أمونغو خل تحواس جبر زلوا جونتي حدنت حزبي عقم تجراين زدخن بمخانو تطو قبل مرحت هيمانات قدوس سينودوس أرثوذكس وهادو بيت كريستيان تجراي وكلتهم كمز الأخو قليصهم كاب حنت ما هتصنزوت ودك حنت أدى بحما عيني كيرأيون ننو علم كتأفاف أنزجبرو وزلوا من قصاص سنة البنا تجارو زي وكلن حدنا تزبي زبتنني زبالو دما أكابي قدوس سينودوس أرثوذكس وهذا بيت كريستيان تجري بتو أبونا مرها كريستوسيوم استمع زبالة حزبي أما كرانت أبوان أبزر قبل لقوان حدو خينكا وجناتنا مربتهم كملسون وعلى بريتوريا تجبارا وكون أكند مسرح كل تحوات بخينات مدللاين حزبي الشغيل ويلهم اتم أكابي قدوس سينودوس بخينات سلام المعبالن كم زيلن زلوا عفلالايات بالزب نخفتحو وكلت كهنات قدوس سينودوس أرثوذكس توهادو بيت كريستيان تجراي عبيت عدن ليك أونتن بمحاس نام مخوني بيت كريستيان قدست مريم كيدم نمعراق تداليم كم زلوا بصو أبنا مرها كريستوس أبريهم اتسناي تكبار عود كخون عرق سلام وريدو حزب نخقسن قدوس سينودوس أرثوذكس توهادو بيت كريستيان تجراي زوسودو تبقسو علام أخوك عبيت عدي سيفيك محبرات أقالات ميدان حزبن أدلاي حقس كجبرو قدوس سينودوس صاوعيت أقربو كم تصاب في السامز قبل أبالات كجلة مكتتال تجبرا سممعنت قوامي مقراض تتصابوطات بريتوريا طرع 20 شمونتن كلتشحن 10 شمونتن عام تمرت مقالة مقتاوم تفليت له اتينا مقالة زعاتو كجلة اب تحتي مسرح مكتتال مرققعن مخبارن حبرة أفريقيا زوقومة كجلة العلوت كإلاتات حبرة أفريقيا مخانم تفليت له كفل قدايات بوليتيكا سلام دحنتن كوميشن حبرة أفريقيا كم زحبرو أبالات كجلة مكتتال تجبرا سممعنت قوامي مقراض تتصابوطات بريتوريا زكتاتلو العلوت كإلاتات حبرة أفريقيا مخانم علاو غيرو له بمسرت حبريتات كوميشن اب كتتل تجبرا اتي اب حدار 2022 عام تمرت فرنجي امونغو فيدرال منغستن حزبا ويان حارنت تግራይን ዝተፈረመ ስምምዕ አተገባብራ ዝከታተሉ العلوት ክኢላታት ወሳነ ግደ ኣለዎም ዝበሎም አካላት ክትትል ዳግም ስርሖም ንምጅማር ናብ መቐለ ከም ዝመጹ እዩ ዝተገለጸ أب كتما لامطا تنبيرو زنبرة كوماند بوست بملعلو حزب تا كتما ناب نبور منقصاص نختملس وفرص ريت اكايدو بوعي منقصاص نقدن لمعاتاو منقصاص نتفلت كتما لامطا ننوح زبل اوان اب تحت كوماند بوست بمصنحه نزخف عنوتن برستن تقاليحه مصنحه
ምምሕዳር እታ ከተማ ገሊጹ ኣብ ቀረባ እዋን ካፍቲን ዓመታት ልምዓታዊ ምንቅስቓስ ዓጊትዋ ዝጸንሐ ኮማንድ ፖስት ምልዓሉ ስዒቡ ድማ ህዝቢ እታ ከተማ ከተምኡ ብምጽራይ ልምዓታዊ ምንቅስቓሳ ናብ ንቡር ንኽምለስ ከም ዝሰርሑ ድማ ኣብቲ ወፍሪ ጽሬት ዝተሳተፉ ነበርቲ እታ ከተማ ገሊጾም ከንቲባ ምምሕዳር ከተማ ኣላማጣ ኣይተ ሞገስ ሽፈራው ድሕሪ ምልዓል ኮማንድ ፖስት ዝተቐላጠፈ ልምዓት እታ ከተማ ክህሉ ተወዲብካ ምስራሕ ከም ዘድሊ ሓቢሮም ካብ ዝቕጽል ሰሙን ጀሚሩ መንግስታዊ ግልጋሎት ምሃብ ከም ዝጅምሩን እቶም ከንቲባ ኣረጋጊጾም ከም ጸብጻብ ሃፍቱ ብስራት ኢንስቲትዩት ምርምር ጥዕና ትግራይ ንተመራመርቲ ጥዕና ዲጂታል አርቲፊሻል ኢንተለጀንስ ስልጠና ሂቡ ኣብቲ ስልጠና ዝተሳተፉ ሰብ ሞያ አርቲፊሻል ኢንተለጀንስ ኣብ ዘካየድዎ ምርምራት ሓጋዚ ኢሎም ነቲ ስልጠና ዝሃቡ ኣይተ የማነ ሰገድ ዕላማ ናይ ስልጠና ኣብ መጽናዕትን ምርምር ጥዕናን አርቲፊሻል ኢንተለጀንስ ብምፍላጥ ኣብ ስራሕቲ ምርምር ጥዕና ንምውዓል ምዃኑ ኣብሪሆም ኣለው ዋና ዳይሬክተር ኢንስቲትዩት ምርምር ጥዕና ትግራይ ዶክተር ሓየሎም ካሕሳይ አርቲፊሻል ኢንተለጀንስ ኣብ ዝሓፀረ ግዜ ውፅኢት መጽናዕቲ ዳታ ምትንታንን ትንበያን ክለዓሉ ዝኽእሉ ለበዳታት ጸሚቑ ናይ ምርካብ ተኽእሎ ዘለዎን ክንጥቀመሉ ዝግብአናን ኢሎም ከም ሓበሬታ ርክብ ህዝቢ ኢንስቲትዩት ምርምር ጥዕና ትግራይ ኣብ ከተማ መቐለ ልዕሊ 55,000 መራሕቲ ስድራ ኣባል መድሕን ጥዕና ከም ዝኾኑ ኣማኻሪ ማሕበራዊ ጉዳያት ከተማ መቐለ ኣይተ ጌታቸው ወዳጅ ገሊጾም ዛጊድ ድማ ካብ ኣባላት መድሕን ጥዕና 53 ሚልዮን ብር ናብ ባንክ ኣታዊ ከም ዝተገበረ ሓቢሮም ኣይተ ጌታቸው ወዳጅ ነዚ ዝበሉ ኣብ ከተማ መቐለ ኣብ ግልጋሎት መድሕን ጥዕና ኣብ ዝተኻየደ መድረኽ እዩ ሓላፊ ቢሮ ጥዕና ትግራይ ዶክተር ኣማንኤል ሃይለ ብሰንኪ ጽንተታዊ ኩናት ግልጋሎት መድሕን ጥዕና ንድሕሪት ከም ዝተመለሰ ብምሕባር ናብ ንቡር ንምምላስ ሰሞያ ጥዕና ብትኹረት ክሰርሑ ይግባእ ኢሎም ኣብ ትግራይ ዝተረጋግዐ ቁጠባዊ ምንቅስቓስ ዘይምህላውን በርከት ዝበሉ ተመዛበልቲ ምህላዎምን ተዛሚዱ ንግንዛበ መድሕን ጥዕና ኣጸጋሚ ኮይኑ ከም ዘለውን ዶክተር ኣማንኤል ወሲኾም ሓቢሮም እዮም ኣብቲ መድረኽ ዝተሳተፉ ወገናት ብግድኦም መድሕን ጥዕና ኣብ ውሕስነት ጥዕና ማሕበረሰብ ዘለዎ ብጽሒት ዕዙዝ ብምዃኑ ሕብረተሰብ ኣብቲ ዓውዲ ንክሕቆፍ ክንሰርሕ ኢና ኢሎም ከም ጸብጻብ ዮሃና ወላይ ናብ ናይ ወጻኢ ዜና እንትንሰግር ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንታይዋን ኣጽዋር ኣብ ምቕራብ ጥንቃቐ ክትገብር ኣተሓሳሲቦም ሺ ጂንፒንግ ምስ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ዝገበርዎ ናይ ቴሌፎን ዘተ እታ ደሴት ኣብ ዝምድና ቻይናን ኣሜሪካን ኣገዳሲት ምዃና ገሊጾም እዮም ብተወሳኺ ምስ ዋሽንግተን ንዝግበር ዝምድና ተገዳስነት ክልቲኦም ወገናት ፍልልያቶም ዝፈትሑሉ መንገዲ ክረኽቡ ተስፋ ከም ዘለዎም ሓቢሮም ቀዳማይ ሚኒስትር ዓባይ ብሪታንያ ኬር ስታር መርሓዊሱ ሓያሎ መራሕቲ ሃገራት ምስታ ካልአይቲ ዝዓበየት ቁጠባ ዓለም ዘለዋ ቻይና ርክብ ንምምሕያሽ ተስፋ ብምግባር ናፍታ ሃገር ዑደት ይገብሩ ምህላዎምን ተገሊጹሎ ትራምፕ ኣብ ወርሒ ሚያዝያ ናብ ቻይና ክበጽሑ መደብ ከም ዘለዎን ነቲ ጉዕዞ ብሃንቀውታ ይጽበይዎ ምህላዎምን ገሊጾም ትራምፕ ሺ ጂንፒንግ ኣብ ዝገበርዎ ናይ ቴሌፎን ዝርርብ ኣብ ዙርያ ኩናት ሩስያ ዩክሬን ህልው ኩነታት ኢራን ከምኡውን ቻይና ካብ ኣሜሪካ ትዕድጎ ነዳድን ጋዝን ኣድሂቦም ከም ዝተዘራረቡ ፕሬዚደንት ኣሜሪካ ገሊጾም ክትብል ቢቢሲ ተወኪሳ ትዕግስቲ ሓድሽ ጸብጺባትልና ኣላ حصرت زينات الساعة الزازمنا لوام قبل كده مساخم تصانيحة زرزرنا تقربلنا أديم كملسكم يا مسكن لوام تنقصل بزرزرنا بحزنايم زيناتات كنسكر ፖለቲካዊ ኣፈላላያት ትግራይ ብዘተን ምርዳእ ንበር ብሓይሊ ኣይፍትሑን ክብል ሕብረት ማሕበራት ሲቪል ማሕበረሰብ ትግራይ ፍሊጦም ኣፈላላያት ሓሳብ ከም ጸጋ ተወሲዶም ዋጾታት ክንፈተሎም ፖለቲካዊ ኣፈላላያት ትግራይ
بسلطنون ديمقراسيون أجاباب كم عرارن ديمقراسيون محدرات تجري كم حيشن تصوبيهم محبر أبزوت مجلسي بوليتيكا مهدار تجري كلهم سنة حسابات تجارو كحقوق فتحساسيبهم بوليتيكا فلالات تجري بزيت مرد عنبر بحيلي أي فتحون زبالات مجلسي بسلامة وكنتاتن بالزبن نكفتح عموز فقدو أستواتون مقبار دلو مخاندمة أرقاقيزو أب كتما مقالة 7 كاري قدمي 4 أوارح نأغلغلوت مسمر مايز تخوعتو قدا قدي ناب تكبار بزيمتهم نستفلالي محبرك وطباو تأغامات نقال علنا كبلو مرارتهم قليزهم انتربرايز متناتن ديزاين نسراحات تماي تقرأي بوغنو ات مقوتات بحزرات بجت كام زخونا بمقلات حزقن قدام النتواهب وكسراح مس زملكتهم أكالات تيزرار باللوخيلو أبزي زعبازي نساة تسفاي توسخي زلا نبرتي كتما مقالة 7 كاري قشت ودغصلا قدم 4 ورحي ناب حد غزا ماي نمئتاو زعلمه كوعت غدا غدي بمجمارو زنبرم صقم مستماي كم زقالللهم لوعل تسفا كم زنبرم غليصم يخون امبر اتزرغح ماي بمغوتاتو زنبره تسفوم صلميتو كم زلو زغلصوتم نبرتي يتراف زنبرم صقم ماي كفتح عدتاتن هيصاونتن نابتو مستخعاتو غدا غدنا اتو نستفلاليو حدغاتات كقالعو غيروم كم زلو يغلصو 4 ورحي يقبر كابز كوعز غدغاد زي غدغاد تخعيتو كل ما يكاتوكم يتهيلنا عبين اشتين كله تسفا غير نيرو حزقنت غدغاد 4 ورحي بقى هاهيلو تشكمنا هنأتو نخيل سراح وعيلو سو كأتو يخيل مشت لا غدا غدي اتلو خوعيتم ها هبيلم وخيدم تايون كوينو من دعي بوصص كمصنا ما يكون بطعمي ن شكلنا إنا نيرنا حزدار قاب ما يتمس تلص أجمعت بطعمي نزحنا ما يكأتي ورح كتصنحون يا مثلا بطعم تحقسنا كأوجن تقاريصو مستقارصه مكينه باجاج بقولو محدادرو حراسات كاب باجاج تصويعهم حراسات كمصا كوصا يخلاي غدغاد يገزن كاتا يخلاي حمومم بجرانچل وص سب وصا يخلي متحبابري كوميتي مسرته لمعات قشت ودغصلا 7 كاري ايته حدش قبر ليوانس كم زبلوا نزملكتو اكل بتدغاغامي انتحتتكوا زاغيد فتح كرخبو كم زي خالو يزاربو قعتا مستجمره أو حال حليفو نقورو حد ما هنا بول نخدو أصقام مسكونه بترجعام مسبت ناي كوشة محضرتون كنا أنت أمس جورز الله يطيق عنده يركونا أنت أي أصقام تليون بعدنا نفتح كان حجوز زمزبلون بزح رجعنا أنا ياو ما تشرح هذا الخبنا يملسي كانت بجت عاصينا أيو من كسر حين قيلن زبل ملسي توه هيبنا نازم الكتو أكل زغربوهم حتوتات زي عقب مخنات كم زوها بمزارة ودما أما حداري وشوت ودغت ألا 7 كاري أي تحبنا بالرأيهم إتي تفشع عن تبولك العلاقة اللي تشحي حدا ميتي 8 يسدر مرح يزلنا ماتي ياو تهذب بتعم بصبق جميرنا هل يتعم زول ساتهم مجمرة عصيد يوم زي ما خني نيرو عصيد سلالو سرحتني عصيدنا أو خلاص مخنيت زقرو وجن تايوم ترجع من تيوم نيرنا هنا أو خلاص مخنيت باجتي تلاقناي مسكنتي وانا قاقر لنا هنا من وكن قبرني خالناي زبل مرستات يوم زونها ماجي تلفزيون تجراي إتو نبرتي زلعلو محطوطات مسرت بمقوار نا انتربرايز مصنعتي ديزاين سرحت ماي تجراي حاتيتو ايت تسفال لمدهانيه ابتي انتربرايز توضع مهندس ابو زهبو ملاش اذا بروجكت بحصرت باجت كم زتقاتتن حزقن ابتن استقعت خبابيتات زركب غدا غد مسمر ماي قدامنا توهيبو كسراح بحافشا دما ايت بروجكت مولو تغبراو نمغبار مسملكتم اكلات اب مزراب نركب لهم طالع توعل كسر كل حد نط حد بيلني وعل تأشير 3 عين بروجكت هني وزوع لزي حدا ناي متر ساعة كار بروجكتي لعلي 248 كيلومتر تاكل تبو زرق حلو خالي ناي غني 15 متر بصراحتني سالساي خاني ناي غداغوت ناي شتشو غداغوت حدا قعدتني هما تزين حدا ينوع تأثير ماتي وناو صراحة تجمير مالتي زيات النزن وعاصم ذلكم زين تقم تروح توقعتين زي بملا ولا وزلني على حد نتكفل كثمان الطريق تقول لهم هذا تقم تروحي لأن من جمرك جمر خلي توقعتين دوري حد استجمر يلي طيب مستوقعتين هم ذلكم صراحة يطفي ما كونتراكت يا خفلين مستناي بجس تحينا ما كنت هذا أكل مطيلري وي نجينا نيا أفريقيا نيا صراحة نبغى نسنن له نامدينا خفليت بجس متحصر زياتي ناقرينا نرينا ناوصي حدش نجم مفتوحي تجمرني زنا تجمر لك ودا حصير معلتي كاوغن عاي صراحه كن يسلو زلو حصير معلت مكحست النوطيا كجمهور زلو حساب مردات حفناينا يا جمهوريم زلو حساب لينا تقرا مول حيلو مالت
ممحدار كتما عبي عدي نحدشحن 350 سدرا سواتن حربنياتاتن نمنبر زخون بوتا كم زعدل فليتهم نقول هامارة كاب عبي عدي زلاخنا تصب صابيو كرمسكال كيروستما كم سب أو عديد والله من محدار كتما عبي عدي أبتا كتما نزركو سدرا سوات 3 معراف نمنبر زخون بوتا كعدل غيرو تتكم تتعدل زخونو سدرا سوات من تدحنة تزبي كبلو كبر واقع زخفولو تقارلتي سدرهم عبس أقم نخيودكو بمعلام محدار تا كتما ننبس وكفهم 140 كاري مترو نمنبر زخون بوتا معدالو كم زحقوسهم يزاربو ناوطعي بوتا كنلوطكم يلومون أكيومنا نيو نايملوط بوتا له ورقيتي حيزه يخد لخن جزاي مالتي بتصبغ تستعنا جدا أنا نحنا مفتصمتوي أنا معلي مفتصمتوي يزيد لي ولادي يا بكفي تسويه أفتح مسجدي مسجد سجيد عاتي أفتح جلس سري وديونا إحنا كفدي هيدو نحن فدي دمو يا وناي دماي مكانته ودي أودي كأري كابلو لما سلمه ودي مرة كسر النيلي أنا مرة أسده أو مرة أتمسينا معناتيو من للناس إحنا جري وناي جن زو خاز تركس كسلو لجن مكانته بعنا جن مشاكل كتقوم اليوم مكانته سدرا سوء مالت خوريو تخبر إنه تدمع تخبر تاتجبوا جبوا يوهو تاتجبوا مكانته سبنا أزوج ما كنا بريولي حلفي كوميشن حربنياتات كتما عبي عدي تقعد لاي تخل هيمانة تولدم أبتا كتما زركبو شحن حمشة 200 شعتن بخبرس تملسو جاقانو تقعدلتي نمنبري زخون بوتا نمعدال مسم محدار تا كتما يسرح كمزلو يردو تزقري ذل تقراري تذكوي ناس دراسو وقت ودينا ناب بخبرس تملسو جاقان سراوي تقراي إنا مدلوات نقبر ذلنا دوكميتنا نتصف ذلنا سلازي مرداء بتممرحي زفقدو دنبي 15 شن زفقدو بممرحي قلت شوعته بناي مريت الطعام زفقدو مسرت بونا سرحنا هنا بمرداء إنا نسرح ذلنا ون سلازي أوزع عمت زون نايزوم بخبر تملسو هربنياتات كنجمري لاينا أتلمحيزنا ذلنا تتكام الناس دراسوا وعطن من رجاز بيت صحفتهم أبز عمت نحمش 284 بخبر استملسوا تقارلتي نمنبر زخون بوتا نمعدال نمحدار تا كتما حتى قريبو كم زل زقلو صدما حلف بيت صحفت مريتن كاداسرن كتما عبي عدي آيت ياري بلايوم فلان كتما بيت مزاجا بمردا أبزلنا بفلاي مس زي تحسب مس مخانو جن حزي قدام يزرنا هربنيا خنعدلو حتى قريبنا لنا مسنا كحسات تحيز وش تأتاوي توسنا جنزب بمركب ناكو 584 زخونا يهربنيا بوتا حتى قرينا لنا كنتيبا كتما عبي عدي آيتا تخلاي تصفاي عبا سلستي معراف بخبرز تسوو شحن 350 جاقانو نسدرو من منبر زخون بوتا معدالو أكال تربحنا سدرا سوات مرقاز تتحزت المكام زخونن التقبار تتناخيرو كم زقصلن حبيرهم ناي سوات هربنيا مجمران جمرينا لنهم كتما سلازي أو قدامي أو كلا أيزور نا شوعات يستشمون تيزا أقلو مريت عدلنا نيرنا هزون نا 550 خلتي زا أقلو أم سالس أيزور نعدل لنا كنعدل تلنا كيدي بتاعمتهم ستراسوات جنزون يولومي عامون يولومي قلوتون يولومي أب وحالك زحت تجدل توصحهم أو قهمتات نوصحهم النيرة نسومون تلواتي نهامنا شاب حزي تناي ستراسوات ناي موداتا نفشحي 350 يزخون نعدل لنا نتقال لنا هافتات قانقان لهجاتات تግራይ بمعقابن كبري بمهابن ناب ربحا كوعلو قدا مهرات لعلك خون تحبيرهم يونيفرسيتي عدغرا سالساي عالم لخاو على قانقان سنه صحفن تግርኛ አሳሪጥሎ ገነት ካሕሳይ እቲ ዋላ ተኸታቲላ ሰብሰብ አዋዲዳላ يونيفرسيتي عدغرات سالساي علم لخاوي وعلى قانقان سنه صحفن تግርኛ ካብ ወፃን ውሽጥ ዓድን ዕዱማት አጋይሽ ኣብ ዝተረኸብሉ ኣካይዱ ኣብቲ ዋዕላ ዝተፈላለዩ መጽናዕታዊ ጽሑፋት ቋንቋ ትግርኛ ዝቀረበ እንትኾን እንታይነት ስያመ ቋንቋ ብሔረሰብ ኢሮብን ስነ ስርዓት ጽሑፍን ቀሪቡ ተዘትይሉ መጽናዕታዊ ጽሑፍ ዘቅረቡ ኣቦ ሓጎስ ወልዱ ንቋንቋ ኢሮብ ሓዊሱ ኩሎም ቋንቋታት ትግራይ ንምዕባይ ስነ ጽሑፋዊ ቅርጾምን ስርዓቶምን ምዝግባእ ተጸኒዖም ኣብ ረብሓ ክውዕሉ ሓቢርካ ምስራሕ ኣገዳሲ ኢሎም ናትና ጥቕሚ ናትና ስነ ጽሑፍ ናትና ከይዲ ሜቶዶሎጂ ካልኦት ወሲዶም እዮም ዝጥቀሙሉ ኣይንፍጽሞን ንምንታይ ምኽንያት ክልተ መንገዲ መጀመርያ ትኩረት ኣይንህቡን ካልኣይ እዚ ከባቢ እዚ ዞባ እዚ ኩሉ ግዜ
ካብ ዩዲት ጉዲት ግዜ ጀሚርካ ሻዕ ሕዚ ፋታ ዘይብሉ ስቴቢሊቲ ወይ ከዓ ምርግጋእ ዘይብሉ ዞን ስለ ዝኾነ ዘለዓለም ሓደ ዝሰርሑን ዝፀሓፉን እናቃፅሉ እናጥፉ ኣብ ዕግርግር ኢና ንነብር እምበር ርግኣትን ቅሳነትን የብልና ትኩረት ከም ዘይሃብናዮ ፈሊጥና ገምጊምና ንበዓልትና ዓርሲ ምግምጋሜ ወሲድና ኩላህና ምሁር ዘይምሁር ብባህላዊ መንገዲ ይኹን ብትምህርቲ በአካዳሚካሊ ዝተደገፈ ሓያል ርብርብን መጽናዕትን እንተገይርና ናትና ቋንቋ ናትና ታሪክ ናትና ዕብየት ክፍለጥ ብዓለም ደረጃ ዕላማት ዋዕላ ዝገለጹ ፕሬዚደንት ዩኒቨርሲቲ ዓዲግራት ዶክተር ገብረ ሚካኤል ወልደ ገብርኤል ዕብየት ቋንቋታት ትግራይ ናብ ሳይንሳውን ቴክኖሎጂካውን ዕብየት ንምብጻሕ ዝሕግዝ ከም ዝኾነ አብሪሆም ቋንቋ ብሓደ ግዜ ይዓቢ ከዝለ እታወቲና ክነማዕብ ንኽእል ሓደ ሪኺዮም ተኾንኪ ማእኸል ሓደ ዓይነት ቋንቋ ኣጻሓፋ ነዚ ዝተፈላለዩ ኣክሰንት ክህሊ ይኽእል ግን ሓደ ዓይነት አንደርስታንዲንግ ሂልየና እሞ ዘን ላብ ደለ ናይ ሳይንስ ቴክኖሎጂ ቋንቋ ንክኸውን ንፅበ ተቋማት ከዓ ልዚ ስፖንሰር ደን ላገበር ተሳተፍቲ ዋዕላ ዝኾኑ ተምሃሮን መምህራንን ብወገኖም ከምዚኦም ዝበሉ ዋዕላታት ብምስላጥ ቋንቋና ባዕልና ክንዕብዮን ክብሪ ክንህቦን ይግባእ ኢሎም ቋንቋታት ትግራይ ምንን ክሰርሕ ይኽእልን ኮይኑ ህዝቢ ትምሁር ክዋሳእ ኣለዎ ኩሉ ተተዋሰዩ እቲ ቋንቋና ክምዕብል ዓለም ለኸ ክኾን ይኽእል ዝተፈላለዩ ቶም ላህጃታት ዝምልከት ናይ ስነ ቃል ናይ ስነ ባህላ ዝነበረ ስፍሕ ዝበለ ትምህርቲ እዩ ተሂቡ እና ነቲ ቋንቋና ከዓ ያው ሓጋዚ ኮይኑ እዩ ኣነ ረኺበየሎም ማዓንቲ ክሪኦ ከለኹ ያው ጽቡቕ ትምህርቲ ነይሩ ቋንቋ ትግርኛ ብደንብ ተጸኒዑ ቶም ኣውለለው ቶም ብጣዕሚ ዝጠቕሙና ቃላት ወፂኦም ኣብ ኣገልግሎት ክውዕሉ ተለው ብጣዕሚ ሰሓብን መሳጥን ይኾን ማለት እዩ እቲ ቋንቋ بوردا رايا لاماطا اب لمعات مسنو سوافور وغنات ቁጠባው መምሕያሽ የምጽዋ ላኳንታሎም ኣብ ምትእስሳር ዕዳጋን ቀረበ ታወታትን ዘሎ ጸገም ክፍትሐሎም ሓቲቶም ሃፍቱ ብስራት ዝላኸና ጸብጻቢው ገረ መስቀል ኪሮስ ድማ ከምስብ ኣዋዲዱ ኣሎ ሓረስቶት ወረዳ ራያ ላማጣ ዘሎ ዕቁር ከርሰ ምድሪ ሃፍቲ ማይ ተጠቂሞም ዝተፈላለዩ ፍረምረ ኣሕምልቲ ገደናን ቆምቲ ተኽልታትን ብምልማዕ ተረባሕቲ ክኾኑ ምጽንሖም ኣዘኻኺሮም ይኹን እምበር ንጆኖሳይዳዊ ኩናት ስዒቡ ሙሳህ ቀረብ እታወታት ከምኡውን ጸገም ምትእሳር ዕዳጋ ስለ ዘሎ ካብ ፍርያቶም ተረባሕቲ ክኾኑ ከም ዘይከኣሉ እቶም ወገናት ይዛረቡ ያው ኣብ ሕዳር 15 ካዩ ተነቕሉ እስካብ ሕዚ ምንም ዕዳጋ ስለሌለ ክልተ ወርሒ ክልተ ሰሙን ኣካባቢ ያው ኣብ ሕርሻ የለው ማለት ተቆልሱ እስካብ ሕዚ ምክንያቱም እንደ ኢንቨስት ገብርዎ እንደ መደባርያ እንደ ወዛደር እንደገና እንደ ግብአት ወህዎ እስካብ ሕዚ 15 ቅርሺ ለኪሎ ስለሆነ ጥቅሙ ይውል ካዚ ክሰራ ስለሆነ ወላ ይበስብስ ወላ ይበል ያው ሕርሻ ቅምጥና ይነና ማለት እዩ ንጸንሐ 3000 ለጸንሐ እዩ ካሳ ግን ሕዚ ቀንሲን ይዕደጋ ብጣዕሚ ልታት ስወሪድ ማይ ሕዚ ብናፍጣ ያነስተኛ ጄኔሬተር ማለት እዩ ጄኔሬተር ለሓደ ጀሪካን 6000 ልግዛ እዛ ለሓንቲ ማዓልታ ታስተካይ ስለዚ መንግስቲ ናይ ነዳጅ አቅርቦት ናይ መደባርያ ናይ ግብአት አቅርቦት ካርቦ ኣለዎ ብዘለጸ ደግሞ ምትእሳር ዕደጋ ተዋናው ዕደጋ እዩ ኣተሓባሪ ከይዲ ስራሕ ልምዓት መስኖን ሆርቲካልቸርን ቤት ጽሕፈት ሰፈር ቁጠባ ወረዳ ራያ ላማጣ ኣይተ ብርሃኑ ተሻገር ጸገም ነዳዲ ንምፍታሕ ብመንግስታውን ዘይመንግስታውን ትካላት ብሓይሊ ኤሌክትሪክ ዝሰርሓ ዓመቕቲ ጎዳጉዲ ተኳዓይተን ሓረስቶት ከልምዑ ጻዕርታት ይግበር ምንባሩ ብምዝኻር ይኹን እምበር በቲ ጆኖሳይዳዊ ኩናት ግና ምዕናወን እቶም ኣተሓባሪ ኣብሪሆም እቶም ዝነበሩ ኣዕዶቲ ተዓሽሙ ወረርቲ ሓይልታት መብዛሕትአን ወዲመን ዘለዋ ማለት ትራንስፎርመርን ትቦርደን ተጠቕላላ ጠቕሊሎም حزمن كيدو مبزحت حزن قصاص زلنا تلمعتنا بمونال دريلينج ماتي حارستوت كم تحز تريقوا زلهم غدغار كعيتم جنريتر صريحه لعل ختمي ساعه شمونتي مالال دريلينج هنا خم وردا بعاتن قصاصلنا توساخون عمقت غدغادات ببطابيو زلوا لعل 35 اكابي عمقت غدغاد نيوا او لمعس زلوا حزي ابتا وردا لوم زبن اب قداماين كال اينزور لعلي 6600 مراحت صدرا تربحت زغبر لعلي 3200 هكتار مريت بمسنو كم زلمع اتحواري كيد سراح لمعات مسنون هورتيكالتشرن ቤት ጽሕፈት ሰፈር ቁጠባ ወረዳ ራያ ላማጣ ኣይተ ብርሃኑ ተሻገር ሓቢሮም እቶስ ገምጋሙና ካይድና 72% ታፍቲ ተሊምና ዝነበርና ዝረኸብና ልታሽኔ ኣብ ቀጻሊ ታይና ሕናኔና ናኻላ ይዙር መስኖ ምን ማዕና ሕና ዝልና 60% ታፍቲ ዝነበረ خنا لمع حسيبنا لعلينا تلمحنا حارش 50 هكتار تلمحنا لنا ናይ ማሕረስ ስራሕቲ ናይ ፈልሲ ምድላው ስራሕቲ ጠቅሊልና ኣቲና ነና ማለት እዩ ተሳኹና እንተለት ናይ ማይ መማረጽ ዝበሃል ታሽሙ ምስ ናይ ማይ መስኖ ምልማዕ ታሽሙ ዝሓዝናዮ ኣብዙውን ያው ትልሚ 100 ሄክታር ክንውስኽ ተወሳኺ ታሽሙ ንሰርሕ ትልሚ ሒዝና ኣብ ምንቅስቃስ ነና ማለት እዩ ኣብዚ ላይ
51 هكتار 51 مانوال دريلينج FSRP أو قعتان يو حز جميرن شرطة ودينا أو قعتين يو أو شديسة عبياتات تساهون كل تعبيت دايورشنات تقول الناس رحنا نركب مات أب كفلة كتما عيدر كنتات تطعيمهم هزبين أب كلو لاوزعتو نقادهم كحتتو يقبايلهم أبالات بيت مخري إتا كفلة كتما أتم أبالات بيت مخري نززبلو أب زكايدو ربع زمن مبل 4 سرع قبايو نسا تسفايت قبايو تخطاتيلات الله بيت مخري كفل ختم عيدر روعي زمن مبل 4 سرع قبائي وأكايدو وانا محداري كفل ختم عيدر أي تهافتو مريتا تبطابا فتازمان مدبات فرق عمد 2010 مونتن زغربو خوينو عمالات بيت مخري إتا كفل ختمان قومتي كوميتين أبتي زغربت تبطابا فتازمان مدبات بفلاي دما خونتات تتقيمهم هزبين أبقلو لاو خااتي زغبرو زلو زي حقايان نقادون كالوتن أدهيمهم حتون رئيتون العلم فتاشا مقواركم صبوغ يقن كبابينا عبيت ستور زلو محبي إيو لتمونغوية غزاوت زلو أيو سرع ستورات زي كونو بمولهم لبوليو أزي لمتحز لأخاتهم قليليو سرح سئنت قالونا ولا نهلوا كم رست حسكا مقمات زي مسجار حدا سرح حسكم كم تمصل لكم إلا دخلناكم أسايمنت أي تفصمن سلست عامت توديبن من لا تقدر زي عتياني وعملتي سلست عامت ملو عارفني أوزي وشتي حرج تلقون نيرو تولاشي مقاري نيرو ماتيو أنا أجيخونا قالا يتشاوتو اللو مالتي نزي أنت تكون شدي أنا بحقي تساعينا بقابلات بيت مخرن قومت كوميتين نستلعلو حتوتاتن رئيتوتاتن دما بوانا محدار كفل ختم عيدر أي تهافتو مريتا زي سعب ملاش تواهيبوهم بررانا أير تقاريت مستفالس قدما ويانا من رباش تفطيرو كالي مالي حدون نقد فقار زي يقولوا 4 كونتال مصبيلو نعدها حيزو وهيد بل ملسمو حزي كالي بصعاتاتن كاليين كم خاد نبيت فرد نبوز خب مهارة يزخون مصعاتي أكايننا له ثمالي ندقنا 3700 36 لتر زيتي أو زحزنا هذا أو أن هالليث محبرة ستتصوعوا تخفافيل كساب حزكو بناي مسو فاوريكا استلعلوا كساب ذا ساعات زيا تلوات بوتا زي رخول له بمخنات استلعل له بمنقد استلعل له تمو ودينا يمزلنا زوز حمنا سيات بزاب زي أنيا حتون هاللوم تتقمت زي قبرنا يوم جن بوسن ملك عفتي تخيل زلوا مسوا فاوريكا كتقوم اللو من نازتنا يوم زحتو زي نمزبن كندس تقالم الزوان زارب لنا أفتاز الله تزوا بجت استوسن كحساب مريض كحيسو أوفتو إني تلوات بوتان مها أمر رابنا نركب حزب ناي مسرح المشاط أو زلوا حتى نخدم اللس العرار وعتميتن كالوتن زخون مسرح المشاط بوتا خرخو اللو منا صافيفنا وجينا لنا ناي مرحلات يكون ناي كيلاتات حزنا موجان سرح مسترحنا ناي مستغال سرح مسترحنا قلنا وزام مدبزي حزقنا أتيل زخبركم تملكتنا زيناتات تلفزيون تقرأ حزورنا عتقلهم كابز سيبنا دما زيناتات بيزنس الساعات مسارحتنا هافتو قبرو سيبو أربعة تخطاتنا كنملس يمسجن عديم سلام تعنا هذا اللي يزخوركم تملكتنا نزعلت زيز حرنا يوم زيناتات بيزنس حيزة قريبة لخون مكتالكم عديمة فلما زيناتات بيزنس سبونسرز قبرنا خورنا أفريكا ريل استيت ملكتو تخطاتنا هنملس ناي بيزنس زينا سبونسر هورن أفريكا ريل استيت أب كتما مغالا ننابراب زمتشو عين بوتام أب كباب الدعرون نمنبري أبايتن نقدن زوعل بعل 15 دبر هنسا أم مسرح يركب أماراتي حيل إلكتريك جنراترز تاقت أملام أتا أماماني مايكر سمدرين باركينج مخاين نمحوراوي قدايات زرلي بوتاتاتن زكاتتم درجة أم زحلو غزاوتي ب 15 مئتاوي قدم كفلت راي وننت منبري أبايتن نقدن يخونم هورن أفريكا ريل استيت نسبونسرنا هورن أفريكا ريل استيت عزينا أنا مسجن أخل قرب الشغطات النهالوة زي فتحوا التمن واغان أب محباء الشغطات نستوافر النقادو سقومتي كم زوسدن التناخيرو كم زغطلولن ايجنسي نقدن سددن تقراف ليتوم أبز حزوان أخل قرب مسرتاو الشغطات سلازلو حبرت السبت رقاقعو كشمتن كشيطن كم زقباء تي ايجنسي وسيخو قليصلو تسفايتات دساب زعبازي توسخ حيزلو
ኣብ ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ዳይሬክቶሬት ቁፅፅር ስርዓት ንግዲ ኣይተጉዕሽ ወልደ ገሪማ ኣብ ሕብረተሰብ ሰፊሕ ናይ ምሽማትን ኣብ ነጋዶ መኻዝን ምቅያር ኢሉ እውን ምዕፃው ንግዲ ትካላት ኣጋጥሚ ይብሉ ኣብ ማሕበራዊ ሚድያ ብዝተወዝዑ ወረታት ሕብረተሰብና ዘይምርግጋእ ተፈጢሮም ፀኒሖም እዮም ነዚኦም ስዒቦም ድማ ኣብ ውስናት ነጋዶ ብፍላይ ድማ ኣብ ሸማታይ ሕብረተሰብ ሰፊሕ ምድንጋር እንደፋዕፋዕን ተራእዮም እዮም ሱሱዓት ነጋዶ ኣብ ስሩዕ መኽዝን ዝነበሩ ሸቐጣት እናውፃኻ ናብ ዘይስሩዕ መኽዝናትን መንበሪ ገዛን ወሲድካ ምሕባእ ተራእዩ እዩ ኣብ ሸቐጣት ዘይ ምኽንያታዊ ዋጋ ወሰኽ ምግባር ከምኡውን ናይ ንግዲ ቦታኻ ዓፂኻ ምጥፋእ ሕልፍ ኢሉ እውን ብጥረ ገንዘብ እንተዘይኮይኑ ትራንስፈር ኣይንቕበልን ምባል ኩነታት ተራእዮም እኹል ቀረብ ሸቐጣት እናሃለዮ ዘይፍትሓዊ ተመን ዋጋን ምሕባእ ሸቐጣት ዝተዋፈሩ ነጋዶም ኤጀንሲ ንግዲ ሰደድን ምስ በብብርኩ ዘለዎ መሓውር ብምዃን ስጉምቱ ከም ዝወሰደ ኣይተጉዕሽ የረድኡ እዚ እኹል ቀረብ ሸቐጣት እናሃለዮ ዝተፈጥረ ምድንጋራት ናብ ንቡር ንምምላስ ልዕሊ 12501 ሊትሮ ዘይቲ ዝተፈላለዩ መጠን ዘለዎ ዝበዝሕ በዓል 3 ሊትሮን በዓል 5 ሊትሮን ዘይትታት እዩ ንህዝቢ ብፍትሓዊ ዋጋ ክሽየጥ ተገይሩ እዩ ኢድ ብኢድ ኣው እንከሎ ብቐጥታ ንዓዳጋይ ክሽየጥ ተገይሩ እዩ 4 ኩንታል በርበረ 40 ኩንታል ፊኖ 26 ኩንታል ጣፍ 53 ኩንታል ሽኮር እዚኦም ብፍትሓዊ ዋጋ በቲ ቀዲሙ ዝነበረ ዋጋ ንህዝቢ ክከፋፈሉ ተገይሮም እዮም ብምኽርን ሓበሬታን ከምኡውን ብጽሑፍ መጠንቀቕታ ደረጃ 951 ትካላት ንግዲ ናይ ጽሑፍ መጠንቀቕታ ተዋሂቦም እዩ 303 ትካላት ንግዲ ድማ ኣብ ዋጋ ወሰኽ ዝተሳተፉ ኣብ ምሕባእ ዓጽዮም ዝኸዱ ብትራንስፈር ናይ ዕድጊት ዋጋ ኣይቅበልን ዝበሉ ክዕሸጉ ተገይሩ እዩ 4 ድማ ካብዚ ዝገነነ ችግር ስለ ዘለዎም ብሕጊ ንኽሕተቱ ናብ ሕጊ ተመሪሕሎ ማለት እዩ እዚ ስጉምቲ ምስ ተወሰደ ዝተረኣዩ ለውጥታት ክንሪኦ ከለና እቲ ዝነበረ ኣብ ሕብረተሰብና ይኹን ኣብ ነጋዳይ ዝነበረ ምድንጋራት ምርጋእ የርአሎ ናይ ምክፍፋል ሸቐጣት ንግዲ ፍቃድ ሒዙም ብሽርሻሮ ዋጋ ንዝሸይጥ ግቡእ ስጉምቲ ከም ዝውሰደ ይረዱ ባዕሉ ኣትዩ ናይ ችርቻሮ ዝሰርሕ እንተኮይኑ ካብቲ ናይ ንግዲ ሕጊ ወፃኢ እዩ እዚ ዝግበር እንተኮይኑ ድማ በብብርኩ ዘሎ ናይ ቁፅፅር ንግዲ መሓውር ክእርሞ ይግባእ ከስተኻኽሎ ይግባእ በቲ ሕጊ መሰረት ምኻዱ ከረጋግጽ ይግባእ ዝኾነ ወሃባ አገልግሎት ንግዲም ብጥረ ገንዘብ ኢሉ እውን ብሞባይል ባንኪ ክፍልት ክቕበል ግድን ይብሉ ብትራንስፈር ይኹን ብሞባይል ባንኪንግ ክፍልት ክቕበል ግቡእ እዩ ካብዚ ተበጊስና እቲ ንገብሮ ቁፅፅር ትሕስድድ ከይኮነስ ተኸታታልነት ዘለዎ ኣብ ጽንዓት ዝተመስረተን ኣራማይን ለውጢ ዘምጽእን ክኸውን ይግባእ በብከተምኡ ዘሎ ናይ ምምሕዳር መሓውር በቲ ኣዋጃትን መምርሕታትን ንግዲ መሰረት ብምግባር ስርዓት ንግዲ ናብ ስሩዕ ዝምለሰሉ ሕጋዊ ስጉምቲ ወስድካ ምእራም ከም ዝከኣል ኣይተጉዕሽ ናብ መግለጺኦም ሓቢሮም ካብ ወጻኢ ዩክሬን ኣብ ውሽጢ 5 ኣዋርሕ ልዑል መጠን ምህርቲ ዕፉን ናብ ቱርኪ ከም ዝለኣኸት ሓቢሩ ምስ ሩስያ ኣብ ከቢድ ውግእ ዘላ ዩክሬን ካብ ምህርቲ ዕፉን እትረኽቦ ኣታዊ ከም ዝወሰኸውን ሚሊንግ ኣፍሪካን ማእኸላይ ምብራቕን ዝተባህለ መርበብ ሓበሬታ ዓላው ገይሩ ቱርኪ ትገብሮ ዘላ ጠለብ ምህርቲ ዩክሬን ሩስያ ኣብ ሰደድ ምህርቲ ሕርሻ ተሃገር ከተካይዶን ጸንሐት ዕንቅፋታት መፍትሒ ኮይኑ ምህላው ዘዘኻኸረት ጸብጻብ እቲ ጠለብ ምስ ምህርቲ ደርሁ ቱርኪ ተኣሳሰር ምህላው መላኺቱ ዩክሬን ናብ ቱርኪ ካብ እትልእኾ ምህርቲ ዕፉን ብተወሳኺ ወደባት ቱርኪ ተጠቒማ ናብ ኣፍሪካን ሃገራት ኣውሮፓን ሰደድ ንምግባር ዕድል ከም ዝተኸፈተ ዝተገለጸ ኮይኑ ጣልያን ዝለዓለ ተጠቃሚት ክትኸውን ምኽኣላ ተሓቢሩ ካብ 27 ለካቲት ክሳብ 13 መጋቢት 2018 ዓመተ ምህረት ንሓደ ሜትሪክ ቶን ዕፉን ልዕሊ $222 ተቆሪጹሉ ምህላው ዘብርሁ መተሓባበርቲ ትዕዳጋ እቲ ዋጋ ቅድሚ ጥቅምቲ ካብ ዝነበረ ዝወሰኸ ምዃኑ ጸብጻብ ሚኒንግ የብርህ ከም ጸብጻብ ገብረ እግዚአብሔር ሃይሉ ዝኸበርኩም ተመልከትና ሕዚ ድማ ኩነታት ሸርፍ ወፃእ ዘርኢ ሰደቓ ንኽትከታተሉ እየ ክእንግደኩም ሰላም
ሓደ ክልተና በልና ብናይ መወዳእታ ምዕራፍ ዜናና በፂሕና ለና ዝኸበርኩም ተመልከትና ካብ ዝምሳብ ድማ ዜናታት ስፖርት ሰዓት መሳርሕትና ሓበን ካሕሳይ ስዒቡ ቀርበና እዩ ሰላም ጥና ሃበለይ ከመይ ትዕሉ ተኸታተልትና ዝተፈላለዩ ዜናታት ስፖርት ሒዛ ቀሪበ ኣለኹ ቀዲመ ንምክትታልኩም ዓምዲመ መበል 19 ግጥማት ሲቢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ብዝተፈላለዩ መርሃ ግብርታት ቀፂሎም ተሳሊጦም ኣለዉ ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ምስ ቅዱስ ጊዮርጊስ ዘሳልጠቱ ፀወታ ድማ ሓደ ማዕረን ፍጹም ተረኺቦም ቀድመ ዕረፍቲ ብዝተቆፀራ ጎላት ዝተዛዘመት ፀወታ ፍጹም ጥላሁን ንጋንታ ቅዱስ ጊዮርጊስ ጥዑመ ልሳን ሃይለ ሚካኤል ድማ ናብ ናይ ባዕሉ ጎል ኣቁፂሩ ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ጎል ኣቁፂራ ኣላ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ተደጋገምቲ ማዕረን ፍላይ ኣስዒቦ ደረጃ ኣብ ሓደጋ ምውራድ ክትወፅእ ኣይከኣለትን ነጥባ ግና ናብ 17 ዕብያ ኣላ ባህር ዳር ምስ ኢትዮጵያ ንግዲ ባንክ ክልተ ማዕረን ተፈላለያ ኢትዮጵያ መድን ድማ ምስ ፋሲል ባድን ባዶ ተፈላለየን ብረቡዕ ምስ ሸገር ከተማ ዝተረኸበት ስሑል ሽረ ባድን ባዶ ፍላይ ይዝከር እዩ ኣብ ዕለት መሪሕቲ ሊግ ዝኾነት ሲዳማ ቡና ነተኸታታሊ ግዛ ነጥቢ ምድርባይ ኣስዒቡ ምስ ኢትዮ ኤሌክትሪክ እውን ባድን ባዶ ተፈላለያ ሐዋሳ ከተማ ኣብ ልዕሊ ኣዳማ ክልተን ባዶ ዓወት ብምዝጋብ ድማ ነጥባ ምስ ሲዳማ ተማራርያ ኣላ ንግጥማት ሲቢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዝዓመት ጋንታ ሲዳማ ቡናን ሐዋሳ ከተማን ብ35 ነጥቢ ይመርሑ ኣለዋ ፋሲል ኣብ ሳልሳይ ደረጃ ትርከብ ምድረ ገነት ሽረ 23 ነጥቢ ሒዛ 10 ተስሪዓ ኣላ ዝርዝርና በዛሕዝናለም ዛባታት ውሽጢ ዓዲ ክሰግር ከለኹ ጋንታታት ብሽክሌታ ብስፍሓት ኣብ ተተካእቲ ክሰርሓ ከም ዘለወን ብሽክሌተኛ ብርሃን ፍቓዱ ገሊጻ ኣላ እታ ብሽክሌተኛ ካብ ክልል ሓሊፋ ብደረጃ ሃገር ብምውካል እውን ብርክት ዝበሉ ውድድራት ተሳቲፋ ሕዚ ኣብ ጋንታ ኣማኒ ትርከብ ስጋው ዘፈሩ ከም ሰብ ከቕርቦ እዩ ካብ ወረዳታትን ከተማታትን ትግራይ ኣብ ተተካእቲ ሰገናት ብሽክሌታ ይነጥፋ ካብ ዝነበራን ሕዚ እውን ኣብ ምንቅስቓስ ካብ ዝርከባን ከተማ ውቕሮ ዝፈረየት ብሽክሌተኛ ብርሃን ፍቓዱ ቅድሚኣ ንዝነበራ ብሽክሌተኛታት መርኣያ ብምግባር ናብ ስፖርት ከም ዝኣትወት ትገልጽ ሳይክል ጀመር ኩሉ 2006 መወዳእታ ከባቢ ጀሚረ ኣርኣየ ይነበረት ፀጋ ገብረያ ናታ كم أكون سلالة النورخو ناي عسر تكتير جميل كاو لشهور حلقة الأماونتين أنها كاو ناب جانتا مسفن إندستريال إنجيرين تتأمبير ماتي كاو نبزح للعمتها تاوت أنها كاو بسانكي كورونا أقاريزا كورونا نتورنت أقاريزا كاو دحر حموش ساعة تمليسه كاو مقالسة عندرتا بالحالة نعدل لما أو مقالسة عندرتا جميرة ما ኣብ ውልቀ ክሮኖሜትር ዘለዋ ብቕዓት ዝያዳ ዝበለጸ ምዃኑ ትገልጽ ብሽክሌተኛ ብርሃን ንሃገራዊ ጋንታ ብምውካል ኣብ ዝተፈላለዩ ውድድር መድረኻት ከም ዝተሳተፈት እውን ትሕብር በተለይ ብኢንዲቪዥዋል ታይም ትራያል ማት ይስዕር እያ በዝሕስ ኣብኡ እየ ዝስዕር እና ሓደ ጎደና ሃትለ ለሸነፍ ኩሉ ነይሩ ብቦላታ ማለት እዩ ኢትዮጵያ ሻምፒዮና ኢንዲቪዥዋል ታይም ትራያል ሻምፒዮንያ زيرو أو التخايد إثيوبيا شامبيون أو individual time trial كل شعب درجة نيهو ኣብዚ ሕዚ ሰዓት ኣብ ዝተፈላለዩ ሃገራት ንምውድዳር ዕድላት ይፍጠሩ ምህላዎም ዝገለጸት እታ ብሽክሌተኛ ብሉጻት ተቐዳደምቲ ንምርካብ መሰረት ንዝኾነ ብሽክሌታ ማውንቴን ጠመተ ክወሃብ ይግባእ ትብል ኢና ቢ ኢና ነርና ኣጓላት ይኹን ኣወዳት ማለት ሕዚ ግን ኣብ ኩሉ ሓንቲ ካታጎሪ እኒኦ ኤ ብቻ ማለት እዩ እና ሕዚ ለምሳሌ ሕዚ ብዙሓት ሰባት ወፂና ኒና ኣብዚ ዓመት እዚ ናብ ጋንታታት ተጸምቢርና ኒና ናብና ደገ ጋንታ እና ለኣና ልትከኣለላ كهليانيو تداخل من هذا جن اشتينا تلع علي مثلنا كاوز العليمات مزي هذا كفت للعدل بس حسابته وسيهم تتسرح اللي قال ኣብዚ ሕዚ እዋን ኣብ ኬንያ ትርከብ ብርሃን ቅድሚ ናብቲ ቦታ ምጓዓዛ ምስ ቴሌቪዥን ትግራይ ኣብ ዝነበራ ጻንሒት ኣብ ሻምፒዮና ብሽክሌታ ኢትዮጵያ 2017 ዓመተ ምህረት ብዘመዝገበቶ ውጽኢት ናብ ኮንቲነንታል ጋንታ ኣማኒ ንክትጽምበር ከም ዝሓገዛ ዝገለጸት ኮይና ዝረኸበቶ ዕድል ፕሮፌሽናል ተቐዳዳሚት ኣበርቲዓ ከም እትሰርሐሉ ትዛረብ ሕዚ ኣብ عندرتا وصنح كله ما صبو عمت حليفه ኣብ ናይ ኢንዲቪዥዋል ታይም ትራያል ወርቅ ኣምጽ ካኡ ድማ ብዙ ጽይተስ ድማ አጋጣሚ ሆይነ ናይ ኣማኒ ዕድል ረኺበ ማለት እዩ እና ኣብ ዝጋንታ ፈሪመን ይኹ እና ዝሓሪፍ ዕድል ኣይ ዝርዝርስ ፕሮፌሽናል ሆይነ ይኹ ማለት
ቀዳማይ ዙር ሲቢ ግጥማት ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ድሕሪ ዝተወሰኑ መዓልታት ክዛዘምዩ ካብ ጋንታ ትግራይ ጋንታ ምድረገነት ሽረ ኣብ ጽቡቕ ምንቅስቓስ ካብ ዝርከባ እውን ተጠቃሲት እታ ጋንታ ኣብ ካልኣይ ዙር ዘለዋ ጥንካረ ዓቂባ ብዝሐሸ ደረጃ ክትመጽእ ድማ ጽቢት ይግበረላ መረስ ሃይለ ኣብ ዙርያ ስሑል ሽረ ዝሰናድኦ ጸብጻብ ከም ሰብቐርብ እዩ ሽረ ምናልባት የመጀመሪያ ጎል ዳንኤል ጆርጌ በአንድ ደቂቃ ልዩነት አንዱ ተሻረ ይሄኛው ጸድቋል مبل 19 سومن صوتا سي بي بريمير ليج ኢትዮጵያ ዕለተ ረቡዕ በ4 ግጥማት ቀፂሉ እንትሳለጥ ጋንታ ሽረ ምድረገነት ድማ ምስ ሸገር ከተማ ኣብ ዝነበራ ጾታ ባዶ ንባዶ ተፈላለየ ንቀዳማይ ዙር ጾታ ሲ ቢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ድማ ማእኸላይ ብዝበሃል ብቕዓት ዛዚማላ ኣብ ጾታ ሲ ቢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ይሳተፋ ካብ ዘለዋ ጋንታ ትግራይ ሓንቲ ዝኾነት ጋንታ ሽረ ምድረገነት ብንጽጽር ካብተን ካልኦት ጋንታ ትግራይ ተሳውሃቢ ምንቅስቓስ ብምርኣይ ዝሓዘቶ ውጽኢት እውን ዝነኣድዩ እታ ጋንታ ካብ ዘካየደቶም ሕሉፍ 19 ግጥማት ኣብ ኣብዝሓ ጾታ 8 ግዜ ማዓረት ተፈላለያላ 5 ግዜ እንትትዕወት 6 ግዜ ድማ ተሳዒራ እያ ምስጋንታት ሸገር ከተማ ኢትዮጵያ መድን ቅዱስ ጊዮርጊስን ሓዊሱም ባህርዳር ከተማ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራትን ኢትዮጵያ ንግዲ ባንክን ባዶን ባዶ ዝወጻእትሎም ግጥማት እንትኾኑ ምስ መቻል ማዓረ 2-2 ምስ ወላይታ ድቻ ድማ ማዓረ 1-1 ምፍላያውን ዝዝከር እዩ ታጋንታን ኢትዮጵያ ቡና 3-1 ሰዓረትሉ ውጽኢት እቲ ዝለዓለ ውጽኢት እንትትኸውን ንሐዋሳ ከተማ 1-2 ንድሬዳዋ ከተማ ድማ 2-2 ሰዓረትሉ ውጽኢት እውን ዝለዓለ ቦታ ዝነበሮም ውጽኢት እዮም ካብዚ ተሳኺን ጋንታት መቐለ 70 እንደርታን أربعة مش كتمان حدن بار السعارة لو قطماتون كابتم حمش عوت تاغانتا قليوم يوم بانصار زي بغانتا هاديا هوسانا زقطمانا سلسن حدا سعرة دمام اتزدخمه وصيتا خوين تمزغيب لهم كابغانتا هاديا هوسانا بتوساخي تاغانتا بغانتا سيداما بونا فاسيل كتما ኢትዮ ኤሌክትሪክን ነገሊ አርሲን አዳማ ከተማን ተሳዒራ ያም ጨዋታዎች አሸንፈው የነበረው በሐዋሳ ዩኒቨርሲቲ ስታዲየም እንደነበር ይታወቃል ምናልባት ሽመክት ጎል ምድረገነት ሽረ ሁለተኛ ጎል አግኝቷል أبا مكلخال خونا متقع تماطان زبهال اوانات زحلفت غانتا شره مدرغنت 13 جولات اوصيرا تماسالي 13 جولات دما بخالتو غانتات ابل عليات قصيروايم 23 نطب دما بمحاز نقدماي زور صوتا سي بي بريمير ليج ኢትዮጵያ ዛዚ ማላም ካብ ሓደ ጾታ በማእኸላይ 1.2 ነጥቢ ትረክብ ነራ ማለትዩም እዚ ነጥቢ ድማ ኣብ ዝሓለፈ ዓመት ካብ ዝኣከወቶም ናይ ሙሉእ ሓደ ዓመት ነጥቢ እቲ ዝለዓለ ኮይኑሎም እዚ ውጽኢት ከም ጋንታን ትረአ መልኢኻ ዘይሕጉስ ዋላ እኳ እንተኾነ ተስፋ ወሃብን ዝተባብዐን ብደረጃ ውልቀ ድማ ኣብዚ ዓመት ኣብየል ማሙሽ ዳንኤል ዳርጌን ሽመክት ጉጉሳን ዝለዓለ ምንቅስቓስ ዝነበሮምን ጎሊሆም ዝወጹን ተጻወቲ እታ ጋንታ እዮም ንቐጻሊን ዝበለጸ ውጽኢትን ለውጥን ብዙሕ ዝተርፋ ጋንታ ሽረ ምድረገነት ብስነልቦና ኮነ ዓቕሚ ንኻልኣይ ዙር ጾታ ሲቢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዝያዳ ድልዱል ዓቕሚ ሒዛ ክትቀርብ ድማ ትጽቢት ይግበረላ እጅግ በጣም አስደናቂ ድሪብሊንግ ምናልባት አቤል ሽመክት ጉግሳ ተመልከትና ንምክትታልኩም መስኪነ ዜናታ ስፖርት ሰዓት በዚህ ፍጻም ብሩህ ግዜ ዕለታዊ ዜናታት ቋንቋ ትግርኛ ብዜና ክንዛዝም ዝኸበርኩም ተመልከትና ምሳና ጸኒሕኩም ስለተኸታተልኩምና ካብ ልቢና ነመስግን በብሰላኹም ሰናይ ምሽት ኮነ ተመኒና